آؤں جی پہلے سارے دوستاں، بزرگاں، بھراں کی میری طرفوں عاجزانہ سلام۔ اس نے تو بعد کہ تساں سارے دوست، بھرا، بزرگ اس گل تو بخوبی واقف ہو۔ اج نی محفل نی روٹین نے بارے چ مسعود عالم شان صاحب تساں کی دسیا۔ بے پناہ لطف و کرم اللہ رب العزت نی ذات نا کہ جس نہایت ہی پیارے لمحے عطا کیتے۔ صدقہ آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نا۔ عرض کراں کہ اے بڑے غنیمت نے موقع ہونے، ورنہ اس وقت نے اندر نفسا نفسی نا دور ہے۔ کسا جگہ تے کوئی دو چار سنگی بڑے مشکل نال کٹھے ہونے۔ یہ اللہ پاک نا خاص و خاص کرم ہے۔ کوشش کرساں کہ جڑے لمحے جڑے پل تساں نے سامنے آ، کوشش کریں کہ تساں دوستاں نی روح راضی کراں۔ بڑی پیاری التجا اللہ رب العزت نے ہاں کسے لکھے ہوئے شاعر نے شعر تو کرساں۔ تو جناب لکھیا، تیرے نام تو ہے وہ ابتدا میری۔ ہے اللہ رب العزت۔ تیرے نام تی ہے ابتدا میری۔ چند چند گلاں اس اللہ رب العزت نے ہاں، اس نیاں تعریفاں، اس نیاں صفتاں۔ تو کسا لکھیا، مولا میں کی تے میری مجال کی ہے۔ اچھا مولا، میرے مولا، میں کی تے میری مجال کی ہے۔ اے مہربانیاں تیری سرکار دیاں۔ مختصر حمدِ باری تعالیٰ تو بعد چند رباعیاں ہدیتاً، تحفتاً، عقیدتاً، محبتاً، نعت رسول مقبول آقا صلوٰۃ و سلام نی بارگاہ ہدیتاً پیش کرنے ہاں۔ تے ساڑے محترم میرے ہر دل عزیز راجہ خالد پرویز صاحب، لیاقت مغل صاحب، چوہدری لیاقت صاحب نوٹلا ساڑی اس محفل وچ نہیں، انہاں نے یاد، اور ساڑے محترم ولایت صاحب، راجہ انصر صاحب، چوہدری رزاق صاحب اور چوہدری امجد صاحب برلے تو، انہاں نال انہاں نے ساتھی، انہاں سارے دوستاں نی نذر۔ تے شعر بڑا پیارا لکھیا ہویا حافظ حسین حافظ صاحب، انہاں نا آواز اس طرح دتی۔ او جاندے نے میرے خیال روشن، اے کڈ لگیا عربی نگینے دی گل۔ ونج کے پھلاں تو اے مہکدے شعر میرے، تے کراں سوہنے دے جدوں پسینے دی گل۔ تے سرکار حافظ حسین حافظ فیصل آباد والے اپنے خیال نا اظہار کچھ اس طرح کرنے۔ سرکار فرمانے، او نعتاں کہندیاں گزر جائے عمر ساری، او نعتاں کہندیاں گزر جائے عمر ساری، او نعتاں کہندیاں گزر جائے عمر ساری، او آخری میرے آ سینے دی گل، او آخری میرے آ سینے دی گل، او آخری میرے آ سینے دی گل، جد تک ساہواں دے باقی نے ساہ حافظ، جد تک ساہواں دے باقی نے ساہ حافظ، جد تک رہواں میں شہر مدینے دی گل۔ آقا دی شان نے تالی اے، میرے آقا دی شان نے تالی اے، جیہڑے مونڈھے تے کملی تالی اے، او جیہڑا دو جہان دا والی اے۔ بھائی کالے امت دی چھپان خاطر چم باہر آیا کالی کملی دا۔ ساڑی بزم نے اندر جناب راجہ جاوید انجم صاحب تشریف آور ہوئے۔ ویلکم آخنے ہاں۔ تو دیوانے بڑے پیارے انداز نال قلم بند کیتے۔ تو لکھیا کہ اوئے اللہ پاک تے پاک در، پاک در، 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 اوئے اللہ۔ بجدا حکم جہان تے ہاں صابر، نبی صدر ہے اس ہوئے اسمبلی دا۔ بجدا حکم جہان تے ہے صابر، نبی صدر ہے اس اسمبلی دا۔ تو لکھیا کہ او میرے نبی دیا ذکرا۔ ساڑے محترم دوست بولٹن گروپ نمبردار راجہ شاہنواز خان صاحب، راجہ ماجد صاحب اور میرے محترم دوست راجہ محمود جنجوعہ صاحب، چوہدری شہزاد صاحب، راجہ ریاست صاحب اور ساڑے بھائی محترم راجہ شفیق پوتا صاحب، راجہ شاہد صاحب، راجہ امانت صاحب، راجہ خالد صاحب، راجہ نصیب صاحب، راجہ شاہد عرف شہدی، انہاں سارے مہرباناں نی چاہت اور نال میرے بھائی بامری تو آئے، ساڑے محترم راجہ خالد صاحب اور بابا صادق صاحب، انہاں نی مشترکہ چاہت پر میں اے جڑا شعر پڑھن لگا، اور چوہدری شاہد صاحب، انہاں نی چاہت ہے۔ صائم صاحب نا ایک بڑا پیارا شعر، آواز اس طرح دتی سرکار نے، آندی پئی صدا اے ہر پاسے، اے مجبورو، محکومو، مبارکاں نے، اے زندہ تساں نوں کسے نہیں دفن کرنا، دھیو بچیو معصومو مبارکاں نے۔ ودھ طاقت توں قبل از اسلام نا جڑا دور دورہ سا، میرے بھائی چوہدری سکندر صاحب لیڈز تو، ودھ طاقت توں کسے نہیں کم لینا، زر خریدو مظلومو مبارکاں نے۔ اے صائم جشن ولادت دی خوشی اندر، سنی عاشقو جھومو مبارکاں نے۔ اے صائم صاحب آواز کچھ اس طرح دینے، او ودھ طاقت توں کسے نہیں کم لینا، ودھ طاقت توں کسے نہیں کم لینا، او ودھ طاقت توں کسے نہیں کم لینا، زر خریدو مظلومو مبارکاں نے، زر خریدو مظلومو مبارکاں نے، زر خریدو مظلومو مبارکاں نے۔ صائم جشن ولادت دی خوشی اندر، صائم جشن ولادت دی خوشی اندر، سنی عاشقو جھومو مبارکاں نے۔ میرے آقا، او کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق علی، کتھے یار علیاں، مشتاق علی، کتھے یار علیاں۔ ساڑے محترم جناب چوہدری نذیر صاحب کلیڑہ نال تعلق، اتفاق کیٹرنگ نے مالک میرے بھائی راجہ طاہر صاحب، راجہ خالد صاحب، راجہ امجد صاحب، چوہدری علی اصغر صاحب، چوہدری مظلوم منظور صاحب، کامران کامی، افتخار بٹ صاحب اور اسلم بھائی، میرے محترم راجہ اقبال صاحب، فیضان مدینہ ٹریول، اور ساڑے بھائی جناب چوہدری مظہر صاحب، مستر کمپنسیٹر، اور میرے ہر دل عزیز محترم دوست بریڈ فورڈ منی ٹریول لیڈز روڈ، راجہ شکیل اجل صاحب، انہاں سارے مہرباناں نی مشترکہ چاہت ہے۔ میں ایک دو نعت شریف نے شعر پڑھنا آں۔ ویلکم آخنا جناب ساڑے بھائی راجہ جاوید انجن صاحب، شبیر ریسٹورنٹ نے مالک ڈنکاسٹر تو، اور ساڑے بھائی چوہدری صدیق دسیال صاحب، یاسر اعظم صاحب اولڈہم توں۔ ویلکم انہاں دوستاں کی آخنے ہاں۔ شعر میرے محترم راجہ جاوید اشتر صاحب نا۔ آواز دتی۔ سجنو میرے نبی جیہا سارے جہان اندر، اے کوئی ہور حسین و جمیل نہیں ہے۔ کیویں نال خورشید مثال دیواں، دیندی زیب تشبیہ و تمثیل نہیں ہے۔ اے جو مقام حضور نو رب دتا، او مقام پا سکیا خلیل نہیں ہے۔ اے کملی والے دے در توں جاوید نشتر، رد کسے دی ہوندی اپیل نہیں ہے۔ میرے محترم چوہدری آصف ڈی سی صاحب بریڈ فورڈ توں اور ساڑے بھائی چوہدری شہراز جٹ صاحب جنگیاں میرپور۔ ایک لکھن والا لکھنا، آواز اس طرح دتی۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ آقا میرا سوہنا، آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ بہ جا براق نال توں اک پل نہ دیر لا، جبریل جا کے میرا محبوب لے گیا۔ بہ جا براق نال توں اک پل نہ دیر لا، جبریل جا کے میرا محبوب لے گیا۔ مالک جہان دے وی، مالک جہان دے وی اک پل چھوڑا سین، سین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ اس رات کس جو منگیا سرکار دے دتا، رب نے غلام سارے نبیاں نو کہہ دتا۔ اس رات کس جو منگیا سرکار دے دتا، رب نے غلام سارے نبیاں نو کہہ دتا۔ ایہو نبی آخری، ایہو نبی آخری، ایہو میرا چین، چین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ سدرہ والے مقام تے عرش رب نگر، میرے بس دی گل نہیں اگے جلدے نے دل پر۔ سدرہ والے مقام تے عرش رب نگر، میرے بس دی گل نہیں اگے جلدے نے دل پر۔ جبریل ایہو حد جیہڑی اے رب میرے دا چین، چین۔ آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ آقا میرا سوہنا، آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ نعتیہ شعر تساں دوستاں نی خدمت وچ اس نال ایک چھوٹی نعت۔ جناب، ساڑی بزم نے اندر جناب چوہدری عاصم صاحب، چوہدری سکندر صاحب، شکر الگ، اور جناب چوہدری امجد صاحب بلے، انہاں نال جناب چوہدری منیر گجر صاحب پریسٹن توں، اور ڈاکٹر امین صاحب جہلم توں، انہاں نال بابا حنیف صاحب، اور جناب چوہدری مظفر عرف ظفری، چوہدری سجاد صاحب اور چوہدری وقاص صاحب، انہاں تمام دوستاں کی چاہت ہے۔ اور میرے محترم جناب راجہ فیاض صاحب فخر بری اور جناب راجہ طارق ربانی صاحب ریس دل والے، انہاں نی نظر ایک نعتیہ شعر، اس کے بعد ایک چھوٹی نعت۔ تو لکھیا کہ اگے سندھ راتی پیر نہیں جا سکیا۔ تو دو چار بول لکھیا کہ آقا میریاں اکھیاں، آقا میریاں اکھیاں، ہائے اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ اوئے آقا میریاں اکھیاں، میرے اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ او کدی راوی دے جدائیاں دے پے گئیاں۔ اوئے آقا میریاں اکھیاں، اے اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ اوئے آقا میریاں اکھیاں، اے اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ ساڑے بھائی میرے عبدالعزیز سٹروک گروپ تو، سارا سٹروک گروپ ساڑی اس محفل وچ ویلکم، خوش آمدید۔ اس وچ میرے بھائی چوہدری ذوالفقار بھٹو صاحب اور میرے عبدالعزیز راجہ عمران صاحب، راجہ نواز مذہبی صاحب، سید اظہر شاہ صاحب، چوہدری گفتار اے ڈی خان، واجد حسین شاہ صاحب، راجہ اضرار صاحب، چوہدری ضمیر، راجہ ثقلین اور چوہدری کاشف بھٹو، راجہ یاسر صاحب۔ انہاں مہرباناں نی ویلکم بھی اور نال انہاں نی چاہت ہے۔ میں رومی کشمیر حضرت میاں محمد بخش سرکار نا کلام پڑھنا آں اور ساڑا یہ چھوٹا ڈی سی صاحب میرے بھائی ہے، انہاں نا بچہ ماشاءاللہ تکو کتنی محبت نال ساڑی اس محفل وچ آیا اور ماشاءاللہ تے ساڑے محترم بھائی کامران مغل صاحب، انہاں نے بھی بچے فرزند فرزند آونے پئے حاضری واسطے، تے انہاں نی مشترکہ چاہت ہے۔ اور ساڑے بھائی جناب بامری تو چوہدری خالد صاحب، بابا صادق صاحب، چوہدری شاہد صاحب، پریسٹن چوہدری منیر صاحب، عامر بھٹی صاحب، معظم بٹ صاحب، دینا تما جائز نال تعلق۔ انہاں نی چاہت ہے۔ اولڈہم ساڑے بھائی سردار آفتاب خان صاحب اور ساڑے رفعت بھائی، دیگر انہاں نال انہاں دے ساتھی، تے میاں محمد بخش رحمۃ اللہ علیہ فکری سرکار فرمانے، او در مرشد دا خانہ کعبہ، تے حج ضروری نہیں اے۔ اے تقویٰ رکھو اے محبوباں والا، تے چل دواراں تے میاں صاحب سرکار فرمانے، او پیر میرا، او پیر میرا، پیر میرا، او پیر میرا، او پیر میرا، او کملیاں والا، او پیر میرا، او کملیاں والا، پیر میرا، او کملیاں والا، او پیر شاہ ہن چند گلاں حاجی میاں محمد بخش رحمۃ اللہ علیہ ذکری سرکار مدح مرشد نے اندر سرکار میاں صاحب لکھتے ہیں کہ ولی وے اللہ دے یار مردے نہ۔ تے کردے شکریہ۔ ساڑے مہربان دوست 100 گروپ تو چوہدری ذوالفقار بھٹو صاحب، راجہ عمران صاحب، راجہ نواز بزمی صاحب، سید اظہر شاہ صاحب، چوہدری مختار ریڈی صاحب، واجد حسین شاہ صاحب، راجہ اضرار صاحب، چوہدری ضمیر صاحب، راجہ ثقلین، چوہدری کاشی بھٹو، راجہ یاسر اور راجہ قدیر صاحب۔ انہاں سارے مہرباناں نی چاہت پر میں میاں صاحب نا شعر پڑھنا، اسپیشلی انہاں جیڑی فرمائش کیتی۔ بسم اللہ۔ دوسری چاہت میرے محترم راجہ خالد پرویز صاحب، انہاں نال انہاں نا سارا گروپ، لیاقت مغل صاحب، ساڑے بھائی زہیر صاحب، راجہ اختر صاحب، راجہ امجد صاحب، چوہدری رزاق صاحب، بسم اللہ۔ راجہ طارق صاحب، حافظ واقف صاحب، انہاں سارے مشترکہ چاہت، بسم اللہ۔ او کالے کنڈل، ہائے کالے کنڈل، زلف سجن دی تا کرے ہن کیڑا۔ او کالے کنڈل، ہائے کالے کنڈل، زلف سجن دی تا کرے ہن کیڑا۔ نیناں دے وچ، او نیناں دے وچ نیناں پا کے، نیناں دے وچ نیناں پا کے، لٹ کھڑیا ای دل میرا، اوئے ہائے میرے وچ جگنے جی، میرے وچ جگنے جی، میرے سر سر وچ جگنے جی۔ باہر جا، تھوڑا جا رنگ بدلانے آں۔ ساڑے بھائی اتفاق کیٹرنگ نے مالک راجہ طاہر صاحب، راجہ خالد صاحب، راجہ امجد صاحب، چوہدری علی اصغر صاحب، چوہدری منظور صاحب، کامران کامی، افتخار بٹ صاحب اور اسلم بھائی، انہاں نی مشترکہ چاہت ہے۔ تھوڑا جا انداز بدلائی، تساں دوستاں نی پیش خدمت ہے۔ دو چار بول میاں صاحب، بسم اللہ۔ ساڑے محترم لالا سفیر صاحب نیلسن تو اور حافظ سامن سفیر، انہاں نی مشترکہ چاہت۔ اور چوہدری مظفر عرف ظفری، اور پروگرام ساڑے دوست جناب چوہدری قاسم صاحب نیک نا طلب، انہاں چاہ کرے، اور جناب ساڑے محترم جناب راجہ جاوید مریم صاحب، واہ جی واہ۔ ساڑے بھائی جناب راجہ جاوید احمد صاحب، شبیر ریسٹورنٹ، ڈنکاسٹر، انہاں نے خصوصی چاہ ہے۔ ہاں۔ ساڑے دوست جناب چوہدری نعیم صاحب اور جناب انہاں نال عثمان سیال اور انہاں نال جناب ساڑے دوست فیضان دروگا اور انہاں نال جناب چوہدری ندیم صاحب، چوہدری خالد صاحب، محمد آزاد صاحب، انہاں دوستاں بھراواں نی چاہت ہے اور میرے محسن جناب چوہدری بدر صاحب فخر چکسواری، انہاں نال جناب راجہ جاوید انجم صاحب اور میرے محترم جناب صوفی منیر صاحب پریس نال تعلق، انہاں نی چاہت ہے دو چار ہک بول میر صاحب نے مختلف طرح ادا کیتا ہے۔ اس تو بعد پھر تھوڑی جی بریک اور ساڑے محترم بھائی راجہ طارق ربانی صاحب، جس طرح شامی صاحب تساں کی اعزازی پگ نے حوالے نال ذکر کیتا، پھر او سیشن تھوڑی جی دیر تے میرے بھائی چوہدری آصف ڈی سی صاحب، چوہدری شہراز جٹ جنگیاں میرپور اور ساڑے بزرگ حلقہ کھڑی نال تعلق راجہ اقبال صاحب، فیضان مدینہ ٹریول، بریڈفورڈ، راجہ طاہر صاحب اتفاق کیٹرنگ، میرے بھائی چوہدری ذوالفقار بھٹو صاحب، سید اظہر حسین شاہ صاحب، راجہ عمران صاحب اور راجہ قدیر صاحب۔ واقعہ اموات ہے۔ میاں صاحب نے ایک دو شعر میں پڑھنا آیا۔ ساڑے بھائی کامران مغل صاحب، انہاں نے بھی چاہت آگرہ ریسٹورنٹ، میرے محترم ڈاکٹر امین صاحب، مڈلزبرا اور بابا حنیف صاحب۔ میاں صاحب سرکار فرمانے، اے ماں مر گئی تے ماں بہت عظیم رشتہ۔ ماں مر گئی تے مکیا پیکا۔ تے پیو مرے گھر ویلا۔ اے شالا مرن نہ ویر کسے دے، شالا مرن نہ او ویر کسے دے، تے اجڑ جاندا اے میلہ۔ ہر رشتہ ہی میرے دوستو بڑا ڈاہڈا ہے، چاہے ویر ہووے، چاہے باپ ہووے، چاہے بہن ہووے، چاہے بھائی ہووے۔ تے میاں صاحب سرکار آواز اس طرح دینے، اے دکھیے دی گل دکھیا سندا، دکھیے دی گل دکھیا سندا، سکھیے نوں کی خبراں، سکھیے نوں کی خبراں، یار دلاں دے، ویر دلاں دے، موت لے جاوے، تک تک روندے قبراں، ویر دلاں دے، موت لے جاوے، تک تک روندے قبراں، تے قبراں۔ شالا مرن نہ ویر کسے دے اوئے۔ شالا مرن نہ، شالا مرن نہ ویر کسے دے، ہور نہ ماڑیاں بھیناں، ہور نہ ماڑیاں بھیناں، جس بھینوں دا ویر نہ کوئی اس دنیا تو لینا، جس بھینوں دا ویر نہ کوئی اس دنیا تو لینا، لینا، اے لینا۔ ایک گیت میں پڑھنا ہے۔ ایک لکھنا دا لکھنا۔ سڑکاں تے آئی لاری، اے دلا تینوں موڑ دساں، پردیس نہ لائی یاری۔ دلا تینوں موڑ دساں، پردیس نہ لائی یاری۔ چنگیاں نسلاں دے۔ تے لکھن لگا اس طرح لکھنا، چٹا چولا سیوے درزی، نہیں بلیندا ڈولے دی مرضی۔ ہو چٹا چولا سیوے درزی، نہیں بلیندا ڈولے دی مرضی۔ اے چٹا چولا سیوے درزی، نہیں بلیندا ڈولے دی مرضی۔ او نہیں بلیندا ڈولے دی مرضی۔ اے چٹا چولا سیوے درزی، نہیں بلیندا۔ محترم جناب راجہ فیاض صاحب اور راجہ طارق صاحب کو لکھیا کہ سگریٹ دا دھواں آیا، او اک دگا تو لگنا ہے، دوجا پھیرا وی توں آیا۔ نہیں آیا، ووئے نہیں آیا، نہیں آیا، ووئے نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، ساڑے بھائی جناب راجہ محمود صاحب، انہاں نی طرفوں، اور سفیر مٹھو صاحب، انہاں نے دوست ہے، سیالے نال تعلق، چوہدری شہزاد صاحب، راجہ ریاست، راجہ شفیق پوتا، راجہ شاہنواز خان صاحب، راجہ ماجد صاحب، راجہ محمود، راجہ امانت صاحب، اور میرے محترم بھائی راجہ خالد پرویز صاحب اور انہاں نی ساری ٹیم، راجہ اکثر صاحب، چوہدری لیاقت نوکلا، لیاقت مغل صاحب اور ساڑے بھائی ولایت صاحب، چوہدری امجد صاحب، انہاں نی ساتھیاں نی چاہت ہے۔ خصوصی ساڑے بھائی راجہ فیاض صاحب، ہیلٹن بلٹ ٹیکسی بری۔ آواز اک لکھن والا اس طرح دینا، اک گیت پھر شعراں نی دنیا اچ تھوڑے جے شعر سنانے اساں۔ اور ساڑے بھائی چوہدری ذوالفقار بھٹو صاحب، سید اظہر حسین شاہ صاحب، راجہ عمران صاحب اور راجہ کبیر صاحب۔ لکھن والا اس طرح آواز دینا۔ او اک پل پئی جانا، او اک پل پئی جانا میرے کول۔ ذوالفقار بھٹو صاحب، راجہ عمران صاحب اور اظہر حسین شاہ صاحب، چوہدری مختار علی خان، راجہ نواز بصری صاحب اور ساڑے بھائی راجہ قدیر صاحب۔ ایک دو بول میں پڑھنا آیا، ویڑے نے انہاں نی چاہ پر تے پھر ہور کوئی نہ۔ میرے بھائی جناب راجہ جاوید انجم صاحب، شبیر ریسٹورنٹ، انہاں دوستاں نی مشترکہ چاہ ہے۔ او میری وین جے نپیا اکھاں وچوں نہ ونگ پل، او نہ ونگ پل، او نہ ونگ پل، او نہ ونگ پل، چھوڑی تو اکھاں وچوں۔ قربان تیرے توں جاواں، قربان تیرے توں جاواں، وے میری وین جے نپیا، او میری وین جے نپیا اکھاں وچوں نہ ونگ پل، او نہ ونگ پل، او نہ ونگ پل، چھوڑی تو اکھاں وچوں۔ ایک دو بول۔ دوستاں، برادری، ساڑا ایک دوست جناب راجہ عمران تعلق گجر خان نال، انہاں نی چاہت ہے دو چار ایک بول بنگا نے، اس تو بعد ایک دو مائی ہے، اس تو بعد پھر شعراں نی دنیا۔ تو لکھیا کہ او تسی بنگا ہکڑا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ تسی بنگا ہکڑا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ تسی بنگا ہکڑا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ لو علی صاحب، ساڑے محترم راجہ خالد پرویز صاحب اور انہاں نال ساڑے محسن دوست لیاقت مغل صاحب اور بھائی ولایت صاحب، راجہ اکثر صاحب، چوہدری رزاق صاحب اینڈ راجہ خالد پرویز گروپ، انہاں سارے دوستاں کی طرفوں میں ایک چھوٹا جہا گیت پڑھنا ہے، بالخصوص راجہ صاحب کی طرفوں میں بھائی طارق، راجہ طارق ربانی صاحب ہوراں واسطے۔ آواز لکھن والا اس طرح دینا۔ چونکہ اس نے کافی چیزاں بند دیاں۔ اساں فراڈیاں، اساں فراڈیاں، کوڑاں دے عادی ناں، گلاں کرن دے ہک وار ناں۔ اساں تے یاراں دے یار آں، او، اساں تے یاراں دے یار آں۔ اساں فراڈیاں، کوڑاں دے عادی ناں، گلاں کرن دے ہک وار ناں۔ اساں تے یاراں دے یار آں، او، اساں تے یاراں دے یار آں۔ پیار دے تپدے تھل وچ یارو، عمر گزاری بیٹھے۔ روپ سروپ تے جوش جوانی، سب کچھ ہاری بیٹھے۔ کتنے نقصان آئے، آصف سندھ جائے، کتنے نقصان آئے، آصف سندھ جائے، تد وی کر لیندے اسی پیار نال۔ اساں تے یاراں دے یار ہاں، او، اساں تے یاراں دے یار ہاں۔ عشق نے ساڈا تن من چیرے، چیر چلدی یاری۔ اکھیاں دے وچ راتاں کٹیاں، یار ہجر تے یاری۔ کتنے نقصان آئے، آصف سندھ جائے، کتنے نقصان آئے، آصف سندھ جائے، تد وی کر لیندے اسی پیار نال۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ اساں فراڈیاں، کوڑاں دے عادی ناں، اساں فراڈیاں، کوڑاں دے عادی ناں، گلاں کرن دے ہک وار ناں۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ اساں تے یاراں دے یار ہاں، او، اساں تے یاراں دے یار۔ اے انداز بیان، سبحان اللہ۔ او انداز بیان، سبحان اللہ۔ ہائے مثل چن سی حسن جمال تیرا۔ اے نوعمری دے وچ توقیر انجم، نعت گوئی وچ ایسی کمال تیرا۔ آکھیا اے، او بارکاں تے آخری آواز، او آواز کیہڑی ہے؟ او ہے یقین جاوید وچ قبر دے اندر۔ ایک شعر واقعہ دعا ہے، جان والے کی یاد بھی تازہ کرنے ہوئے ہیں۔ تو لکھیا، او جان والیا، اوئے تیرا خدایا۔ جان والیا، اوئے تیرا خدایا فرض، او کرنا معاف سارے قصور تیرے۔ بناساں تیرے گیت گاساں۔ ماں نی آواز اپنے جوان پتر واسطے ہے۔ ماں او خواباں ہی تکنی رہی۔ آواز نشتر صاحب اس طرح دینے، معذرت۔ او تینوں دولہا بناساں تیرے گیت گاساں۔ ہائے حسرت دل دی دل وچ کالی رہی۔ اے لاساں مہندی توقیر نے ہتھاں اتے۔ اے ماں وچ بیٹھی انتظاری رہی۔ اے بدلے سہریاں قبر تے پھل پاساں، لکھی وچ اے نصیباں نے ہاری رہی۔ لکھی وچ نصیباں نے ہاری رہی۔ تے آواز دتی، او کدوں چوکی۔ صاحب نا توقیر انجم نی یاد وچ لکھیا ہویا، تے اس تو بعد پھر میں صرف ایک دو شعر پڑھساں تے پھر دوستاں کول اجازت۔ اے باپ نی آواز، او آواز کیڑی؟ آواز دتی، سجنا حوصلے او میرے جواب دے گئے، حوصلے میرے جواب دے گئے، او دامن اشکاں نال ہوئی میرا تر روئی گیا۔ اے شعر جڑا ہن میں پڑھن لگا، خصوصی فرمائش کیتی سی ساڑے بھائی راجہ طارق ربانی صاحب اور ساڑے بھائی جناب راجہ عمران صاحب، سید اظہر حسین شاہ صاحب، چوہدری ذوالفقار کٹو صاحب، چوہدری عاصم صاحب، چوہدری سکندر صاحب، چوہدری اسرار صاحب، چوہدری بنارس صاحب، چوہدری وقار صاحب، مظفر صاحب اور شہزاد بھائی، انہاں سارے دوستاں نے مشترکہ اے فرمائش کیتی سی کہ اے شعر لازمی سنانا ہے۔ اور ساڑے بھائی جناب راجہ نمبردار شاہنواز خان صاحب، مولٹن پور۔ ایک شعر میں پڑھنا آ، تے اس تو بعد پھر ایک ایک بیت تساں دوستاں دی خدمت۔ آواز، شعر لکھیا میرے استاد محترم راجہ عابد حسین آف منکرا انہاں نا۔ تے آواز اس طرح دتی، خیال پیش کیتا نے ساڑے بھائی راجہ محمد فیاض خان صاحب، رینٹن بلٹ نے مالک، انہاں نا۔ آواز اس طرح دتی نے، اے اکو ویر شہزاد چودھری اندر، تے دوجا بھائیاں دا بھائی فیاض راجہ۔ مانجھا، آخری بیت۔ اس تو بعد ساڑے بھائی بشارت کی تھوڑا جا ستار چکی کے کوئی ستویں اٹھویں کالے پر تے ایک شعر دو پڑھسی تے پھر دوستاں کول اجازت۔ میرے بھائی جناب راجہ طاہر صاحب، اتفاق کیٹرنگ، اور میرے نال انہاں نے ساتھی اور میرے محترم ڈاکٹر امین صاحب، بابا امین صاحب مٹلسبرا تو، انہاں سارے مہرباناں نی مشترکہ چاہت ہے، میں آخری بیت پڑھساں۔ بسم اللہ۔